ان جو مقصد خان بهادر دشمن جو يار آهي. چلو خير آهي، هن سان به منهن ڏئي وٺنداسين. سوڍا مان ته ويو هوس رڳو خان بهادر جي ميار لاء ته سڀاڻي ائين نه چوي ته صالح مون وٽ هلي نه آيو، اچي ها ته داد ڪيانس ها. مياري نه ٿيان انهي ڪري ويو هومانس. خان بهادر جي اک ۾ سوئر جو وار لهي آيو آهي. هن مون هاڻي ڪنهن کي به چڱائي ڪونه ملندي. سوڍا پاڻ به ته رڳو ڳالهيون ڪيون ادا. چاچي شاهه مراد وارن جي ڪا عملي مدد ته ڪري سگهياسين ڪونه. مان ته يار انهي رات به هئم جاچ ڪرڻ، جنهن رات هو گم ٿيا. زينت تان ٿورو ٽيم مان ويهجي ويس. جڏهن جو واپس ويم ته چاچي شاهه مراد وارا هيا ئي نه. الائي پاڻ ڪاڏي نڪري ويا، الائي ڪنهن جي هٿان کنڀجي ويا. ڪا خبر نٿي پئي. بس اهو الله ئي ٿو ڄاڻي. سوڍا اهي ماين جا مسئلا ئي ڏاڍا خراب هوندا آهن. ان رات جيڪڏهن تون نه وڃين ها ته ڇا اهو مومڻ بچي ها؟ ٿئي ها ڪجهه؟ اڙي يار صالح، ڇوڪري جو چڪر ڪاٽي ڏس ته ڪا خبر پوئي. اصل ڪيڏو سڪون آهي. يار صالح، عورت جيڪڏهن مرد جي زندگي ۾ نه هجي نه ته حسن جي تعمير ئي ناهي رهندي. الله! صفا ائين آ ڇا؟ سدا عشق چڙهيل آ تنهنجي ڳاٽي تي. هاڻي الائي ڪڏهن ٿو ڀڃي ڪنڌ. سچ ٿو چوانء صالح، سچ ٿو چوانء. ڪڏهن ڪڏهن مان سوچيندو آهيان، جيڪڏهن ڪنهن انسان جي زندگيء ۾ پيار ناهي ته هو انسان جيئندو ڪيئن آهي؟ ساهه ڪيئن کڻندو آهي، هلندو ڪيئن آهي ۽ ٻيو ته وري سمهندو ڪيئن آهي؟ تون به وئين ادا، ڪم کان وئين. صحيح چيو اٿم. عاشق مجبور آ ڀلي ڪيڏو به ڪنڌار هجي. يار صالح، ڪجهه ڏينهن ۾ تون به سوگهو ٿيڻ وارو آهين ۽ ڊاڪٽرن چاچي شهزاديء کي جواب ڏئي ڇڏيو آهي ۽ هن جي خواهش آهي ته مومل جي ۽ تنهنجي ڪجهه ڏينهن ۾ شادي ڪرائي ڇڏجي. سي ٿو ڳالهه ڪرين، نه ڏوڪڙ نه پئسو نه شاديء جي لئي ڪو تنجڻ. ادي بانو گهر ۾ ويٺي آ، انهي کي به ڏاج ڏانوڻ ڏيڻا آهن ۽ اڃا ته طئي به ناهي ڪيو ته ادي جي شادي ڪرائجي ڪنهن سان. اڙي يار صالح، بادشاهه ماڻهو آهين، هيڏو ماسات توهان جو بهادر گهر ۾ ويٺو آهي، ادي بانو جي توهان ان سان شادي ڪرائي ڇڏيو. گهر جي ڳالهه بابا گهر ۾ ئي رهجي وڃي ته بهتر آ. سوپ سيريل ويرين جي وستي تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.